يارن جو درياء. اکن تي وار ڇڏيا اٿئي ڪهڙي ڪلهن تي گهوري ڏسي ٿي مون ڏي وري پائي جوڙو لال هو هو پائي جوڙو لال تو آ منهنجي دل ڦري پائي جوڙو لال تو آ منهنجي دل ڦري. مستانه، وري پنهنجي مستاني جي يادن ۾ گم ٿي ويو آهين ڇا؟ ادا ياد ان کي ڪبو آهي جيڪو وسري وڃي. مستاني ته منهنجي دل ۾ سمايل آهي. اهو مون کان ڪڏهن به نٿي وسري سگهي. پيار ڪري ٿو ڪوئي ڪنهن سان. ادا، ان کي هاڻي توکي وسارڻو پوندو. نه ڄاڻ ته هو ڪيڏانهن گم ٿي ويو. هاڻي ته ان جو ڪو به ڏس پتو ئي ڪونه ٿو پئي. تون ئي ٻڌاء ته اسان ان کي هاڻي ڪٿي ڳوليون؟ ائين نه چئو منهنجا ڀاء، ان کي مان هڪ نه هڪ ڏينهن ضرور ڳولي لهندس. منهنجا ڀاء، تنهنجي ڳولڻ کان هاڻي ڳالهه ڳري آ ۽ تنهنجو ياد ڪرڻ هن کي اجايو آ، جنهن توکي ڌوڪو ڏنو ۽ توکي زهر ڏنئي، ڇا هو وري توڏي واپس ايندي؟ مان مڃان ٿو منهنجا ڀاء ته راڻي ملهار ڏانهن ڪڏهن به واپس ڪونه ايندي، پر مستاني پنهنجي مستاني ڏانهن ضرور ايندي، ڇو ته منهنجي هن دل کي پورو پورو يقين آهي ته منهنجي مستاني هڪ نه هڪ ڏينهن ضرور موٽندي منهنجا ڀاء ۽ مون کي ان ڏينهن جو شدت سان انتظار آهي. گورام ٻي شادي ٿو ڪري، تون ڪڏهن ٻي شادي ٿو ڪرين؟ مون کي جيڪڏهن ڪونج اجازت ڏئي ته مان به ٻي شادي ڪندس. ڇا؟ تون ٻي شادي ڪندين؟ مان ٿورئي دعا پئي چوي. دعا ته آهي ئي منهنجي گهر ڦٽائڻ جي چڪر ۾. دعا تنهنجو گهر ڇو ڦٽائيندي؟ دعا جو پنهنجو گهر ڦٽيو آهي، تڏهن مون کان پلاند پئي وٺي. تو جڏهن منهنجو گهر ناهي ڦٽايو، تو کان پلاند ڇو وٺندس؟ پوء مٺل کي اهڙيون صلاحون ڇو پئي ڏين؟ مان ته مذاق پئي ڪيان. اهڙي مذاق مون سان نه ڪندي ڪر. اڙي يار مان ڪونه ٿو ڪيان ٻي شادي، مذاق ٿا ڪرايون توکي. وڃ وڃ هاڻي دعا منهنجي لاء چانهه ٺاهي آ. مان چانهه نه پيئندس، مان واپس ٿي وڃان. ٻه منٽ ويهه، مان چانهه ڪري ٿي اچان. تون تڪڙي نه ٿي، ٻه منٽ لڳندا چانهه ڪرڻ ۾، ويهه. چڱو هاڻي جلدي چانهه ٺاهي اچانء. ٻيو ٻڌاء دعا، هاڻي وقت ڪيئن ٿو گذرئي؟ ڪاش توسان منهنجي شادي ٿئي ها. اوه! سائين جن شڪوه شڪايتون ٿا ڪن. ڪنهن روڪيو آ توکي؟ گهر ۾ مٺل سان شادي؟ جيڪڏهن چئو ته مان توکي طلاق ڏيان. گورام ڪجهه هوش ڪر يار، ڇو ٿو بتال ٿئين؟ ڇا ٿيو آهي؟ ڇا تي لڙ مچايو اٿئو؟ ڪچن ۾ آواز پيو اچي، پاڙي وارا ڇا چوندا؟ مونجهه ڪهڙيون ڳالهيون ڪنداس؟ تو وارو اهو جيڪو سڪي لڌو مڙس آ، شادي ته توسان ڪئي اٿئي، پر اڃا تائين پيار محبت جون ڳالهيون مون واري گهر واري سان ٿو ڪري. تنهنجي اکين ۾ ڌوڙ وجهي توکي هروڀرو ڪم ڪار لاء موڪلي تي عاشقي ٿو ڪري. بس گورام بس ايترا الزام هڻ جيترا ماڻهو برداشت ڪري سگهي. هل هاڻي هل اڳيان ٿي وات نه هڻ اڳيان ٿي. لڳي ٿو پاڻ ۾ ڪڏهن ڪونه ٺهندا. ڊرائيور کي چئو ته گاڏي ڪاهي اچي. ڇا مانو تون ڳوٺ پئي اچين؟ نه ڳوٺ ڪونه پئي اچان، ٻيو ڪم آهي. ٻيو ڪهڙو ڪم آهي؟ ڀلا ٻڌائڻ پسند ڪنديون؟ اڄڪلهه توهان سوال ڏاڍا ٿا ڪيو، پهريان ته ائين نه ها. اڳ ۾ ته ڪڏهن ائين ناهي ٿيو ته مان ڪو ڪم چوان ۽ توهان انڪار ڪيو. اري انڪار ته اڄ به ڪونه ٿو ڪيان نه. پهريان جي ڪندو هئين ۽ هاڻ سوال ٿو ڪئين. سائين فرق ته اچي ويو آهي نه. سوالن کان مون توبهه ڪئي. هاڻي رڳو اهو ٻڌاء مون کي ته گاڏي ڪيڏي مهل موڪليئي؟ هينئر ئي روانو ڪيوس. ٺيڪ آ. مان ڊرائيور کي چوان ٿو گاڏي تو وٽ ڪاهي ٿو اچي. ٺيڪ آ. جيجا، گاڏي گهرائين پئي، واپس ويندينء ڇا؟ واپس وڃڻ جو ته منهنجو ڪو به ارادو ڪونهي. ظاهر آ، گاڏي اچي پئي ته وڃڻ جو پروگرام ٺاهيو هوندئي. تنهنجي ڳوٺ هلنداسين. مان تنهنجو گهر ٿي ڏسڻ چاهيان. نه جيجا، مان نه هلندس. ڇو نه هلندينء؟ جيجا، تون منهنجي پريشاني نٿي سمجهين. تنهنجي ڳوٺ پيا هلون، ان ۾ پريشان ٿيڻ جي ڪهڙي ڳالهه آهي؟ جيجا، مان ڳوٺ ويندي آهيان، پر گهڙي کن ويهي وري موٽي ايندي آهيان. جيڪڏهن ٿي مان وڃان ته پوء مون کي هو ماري ڇڏين. تون مسلسل مون سان ڪوڙ ڳالهائيندي پئي اچين. تون ڪير ۽ ڪٿان جي آهين، هتي ڪيئن پهتي آهين؟ تون ڪا به ڳالهه مون سان سچي نه پئي ڪرين. مان به ڏسان ٿي ته تون ڪيسيتائين مون سان ڪوڙ ٿي هڻين. پر هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ، تيسيتائين مان به هتان نه ويندس، جيسيتائين تنهنجي اصليت تاڻي نه پڄان. ادا، مان هن کي گهڻو ئي روڪيان ٿي، پر اها مڙي ئي ڪانه ٿي. ادي، هاڻي جيڪڏهن هيء تنهنجي اجازت کان بغير گهر کان پير ٻاهر رکي ته ڪمري ۾ تالو هڻي بند ڪري ڇڏجانس. توهان مون کي خريد ناهي ڪيو، ناهي توهان جي مان زر خريد نوڪراني آهيان، جو توهان مون کي ڪمري ۾ بند ڪري ڇڏيندو. مان چوانء ٿو ته وات بند رک، بند رک پنهنجو وات، نه ته ٽنگون ٻانهون ڀڃي کٽ ڀيڙو ڪري ڇڏيندوسانء. پوء بيٺو ڇو آهين؟ ڀڃ ٽنگون. ڇوري، ڇوري، ڇو پئي ايڏو وات هڻين هان؟ چاچي، وات هڻڻ تي توهان مون کي مجبور ڪيو آ. آخر مان توهان جو ڇا بگاڙيو آ؟ جو توهان ٻئي مون جي پويان هٿ ڌوئي ڪڍ پئجي ويا آهيو، ڪٿي به سک سان نٿا رهڻ ڏيو. تو پنهنجي قسمت کي پاڻ ٺڪرايو. مون توکي چاهيو، بي پناهه پيار ڪيو، پر پر دعا تون منهنجو قدر نه ڪيو. دعا سڀني. سڀني توکي ڪنو ڪري ڦٽو ڪيو. هن گهرام ان وقت توسان نڪاح ڪيو ۽ تون اڃا تائين اڃا تائين ان جي پويان آهين. مان قسم کڻي ٿي چوان اهڙي ڪا به ڳالهه ڪونهي ڪا، تون اجايو منهنجي مٿون شڪ ٿو ڪرين. پنهنجي ڪنن سان ٻڌم، اکين سان ڏٺم، پوء به دوستو تون نٽايو ٿي وڃين. منهنجي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ. هاڻي جيڪڏهن تون منهنجي اجازت کان سواء هن گهر کان پير ٻاهر رکيو ته ٻيهر هن گهر ۾ توکي اچڻ جي اجازت ڪونه ڏيندم. ادا، هي ڇوري اهو ئي چاهي ٿي ته اسين هن کي هن گهر مان ڪڍي ڇڏيون. تون وري اها ئي غلطي ٿو ڪرين. ادا، مون کي وڏو تالو آڻي ڏي ته مان هن کي ڪمري ۾ بند ڪري ڇڏيان. جڏهن ڏينهن رات اها ڪمري ۾ بند هوندي نه، پوء وڃي سڌرندي. ادي، هيء آخري غلطي سمجهي هن کي معاف ٿو ڪيان. جيڪڏهن پوء به نه سڌري نه، پوء ڪمري ۾ بند ڪري تالو ڏئي ڇڏيندوسانس. توهان کي مون کي ڪمري ۾ بند ڪرڻو آهي نه، ڀلي ڪيو، پر مان ڪا به غلطي ناهي ڪئي. بس هاڻي بس، گهڻي ڳياڙي نه هڻ. ابا مٺڙ، بابا ڄنگهه جو ٻيو پٽو ڪرائڻ ڪڏهن وڙهين؟ بابا ٻن ٽن ڏينهن کان پوء وري هلنداسين. بس بابا ڪا دعا ڪر مٺڙ ته هلڻ ڦرڻ جو ٿئي. باقي نه جيڪڏهن کٽ تي پئجي رهيس پوء ته يار منهنجي ڪو به پوئواري ڪونه ڪندو. امان جو آهي تنهنجو خيال رکڻ لاء بابا. انهيء نڀاڳيء جو ته منهنجي سامهون نالو ئي نه وٺ. صبح مردان سان ڳوٺ ۾ ڌڪا کائڻ جي لاء نڪتي آ. هن مهل تائين ناهي موٽي. يار اهو به نه ٿي سوچي ته مان محتاج ٿي ويو آهيان، لاچار ٿي ويو آهيان، کٽ تي هڪڙي هنڌ پيو آهيان، ڪو پڇڻ وارو به ڪونهي، نه ڪو ڪو ٽاڙي ٿڪاء تي ٿو اچي. اهو ان کي احساس ڪونهي ته گهر وڃان ان کي ڪو پاڻيء جو ڍڪ پياران، ڪو مانيء جو ڳڀو ڏيانس، بس رڳو رلڻ ۾ پوري آس. اها تنهنجي ماء مون واري رن ته خوش پئي ٿي ٿئي ته هن کٽ تي پيو هجان. بابا چوندا آهن ته ماڻهو جهڙو پوکيندو آهي نه اهو ئي لڻندو آهي. بابا مان مڃان ٿو ته مون راڄن جا ڊينگا ڏيري ڪري ڇڏيا پر ڪنهن جي لاء؟ بابا توهان جي لاء ڪيم نه ماڻهن جا ڊينگا ڏيري. هاڻي توهان به مون کي ڏکي وقت ۾ هتي اڪيلو ڇڏي ڏنو. آهي ڪو داد فرياد؟ نه بابا نه، اسان توکي ناهي ڇڏيو، پر تو زبردستي اسان کي ڪڍيو. بابا، بابا هاڻي منهنجو توکي هڪڙو عرض آ ته پنهنجي هن اڇڙي تتر کي وٺي اچي هن گهر ۾ رهه. مان هتي ڏس اڪيلو پيو آهيان، ڪو ته منهنجو اوئي وائي هجي نه. بابا تون اڪيلو ڪونهين، امان توسان گڏ آ. باقي مان ان گهر مان تيستائين واپس هيڏي نه ايندس، جيستائين پڦي شهر مان واپس نٿي اچي. ها سائين توکي پنهنجي پڦيء جو ته وڏو لاچار آ. باقي جنهن توکي ڄڻيو، نپايو، پالي هيڏو ڪيو، انهيء جو توکي يار احساس ئي ڪونهي. باقي جيڪو سڄو ڏينهن مان کٽ تي ويٺو ٿو تڙپان، توکي احساس ئي ڪونهي. وڄائي ڇڏي آهي. بابا اهو تنهنجو فصل پوکيل آهي ۽ لڻ به هاڻي تون پاڻ. اهڙي جاڙا خان تنهنجي قسمت آهي. بس يار ڪو مالڪ ڀلائي ڪري نه ته مان هن کٽ تي ڌپ ڪري ويندس، مون ڏي پڇڻ لاء ڪو ڪتو به ڪونه لڙندو. هل. هن چري مان ته اڙجي ويا آهيون. اڳي ئي دلبر وارا هوش ۾ ناهن، وري هي چريو وتي ٿو اکين. اها خبر ئي نٿي پئي پٽ ته بانو بيگم گاڏي ڇو گهرائي آ؟ اجايو پريشان ٿيو ٿيو بابل سائين، گاڏي گهرائي هوندئي ننڍڙي رئيس کي شهر گهمائڻ جي لاء. نه پٽ نه، لڳي ٿو ته مسئلو ڪو ٻيو آ. بابل سائين اها ڪهڙي وڏي ڳالهه آ، ننڍي جيجان کان فون ڪري سڄو حال احوال وٺي وٺو، اها ته توهان کي سڀ ٻڌائيندي. ٻه ٽي چڪر فون ڪيو آ پر زليخا فون ئي نٿي کڻي. لڳي ٿو ته صبح کان وٺي شام تائين مون سان گڏ زليخا ويٺل آهي. اهو ئي سبب آهي ته جنهن وقت فون ڪيان ٿو زليخا فون ئي نٿي رسيو ڪري. پوء ته بابل سائين توهان وڏي غلطي ڪئي. گاڏي توهان پاڻ ڪاهي وڃو ها. ڊرائيور سان نه موڪليو ها. نه پٽ نه. هن وقت مان بانوء جي سامهون ٿيڻ جي پاڻ ۾ همت ئي نٿو محسوس ڪيان. نه. بابل سائين! توهان جو ٽينشن تيستائين ختم نه ٿيندو، جيستائين اها سڄي حقيقت وڏي جيجان سائڻ کي نٿا ٻڌايو. ها بابا سائين، ڦوٽو صحيح ٿو چئي، جيجان کي سڄي حقيقت ٻڌائي ڇڏيو. ها ڦوٽا، مان پاڻ اهو ئي پيو سوچيان ته بانوء کي سموري حقيقت کان آگاهه ڪيان. ڇو ته ننڍڙي جي ذهن تي تمام خراب اثر پئجي سگهي ٿو. ننڍڙو به منجهي پيو آهي ته سوچ ۾ هوندو ته منهنجو پيء ڪير آهي، ماء ڪير آهي. ۽ اهو به سوچيندو هوندو ته گهر ۾ جيڪا نوڪرياڻي آهي اها ڪير آهي. بانو بيگم ۽ زليخا جي جهيڙن جي ڪري ننڍڙو لڳي ٿو سخت پريشان آهي. هي مسئلو مون کي ڦوٽا تمام جلد حل ڪرڻ گهرجي. مريم، هي وٺ تعويذ، مان تنهنجي لاء ڪرائي آئي آهيان. انهي جي مٺائي 2000 رپيا ٿيندئي هاڻي. ها؟ 2000؟ ايڏو ڇوڪري وات کڻي پٽي 2000. ۽ 2000 ۾ ملي ڇا ٿو؟ ٻه ڪڪڙ به ڪونه ٿا ملن. پر اسان جي لاء مائي 2000 وڏا آهن. هاڻي هيڏيون سڃيون به ڪونه آهيو جو توهان وٽ 2000 ڪونه ٿيندو. باقي تعويذ ڀلا ڪرائڻ ڏي، تعويذ ڀلا ڪرائڻ ڏي. مٺائي ته لڳندي نه. سڃا ته ناهيون، پئسا اسان جي مردن جي هٿ ۾ آهن، اسان کي ڏين ڪاٿي ٿا. ٺيڪ آ بس اهي تعويذ مون کي موٽائي ڏيو ته مان ئي سائين کي ڏيان ٿي واپس. تعويذ تون واپس نه وٺ، 2000 توکي اسان ڏينهن ٻن ۾ ڪري ٿا ڏيون. واهه ڙي واهه ٿي، واهه واهه، هاڻ تعويذن جي به اوٿر ٿي هلي. ۽ جيستائين توهان اهي 2000 مون کي نه ڏيندؤ نه ته مان سائين کي وڃي ڏيان، تيسين توهان جا اهي تعويذ به اثر ڪونه ڪندا. ها. ناني سياڻي دلجاء ڪر، اڄ رات مان ادا وارن کان پئسا گهرندس، ڪنهن به بهاني سان، پوء مان توکي سڀاڻي ڏئي ڇڏيندس. خير هاڻي اهو ٻڌاء ته هي تعويذ ڪيئن استعمال ڪرڻا آهن؟ ٺيڪ آ سدوري، مان تنهنجي زبان تي پت ڪيان ٿي، نه ته هن مريم جي آسري ڪونه لڳان ها. هاڻي ائين ڪجانء اهي تعويذ آهن نه هڪ هڪ ڪري روز سلطان کي پيارجانء. سلطان کي پياريون؟ پر ڇو؟ اي مريم، ۽ توکي ايترو به عقل ڪونهي ڪو؟ اي سلطان کي پياريندو ته ان جي دل توهان ڏانهن نرم ٿيندي نه، تڏهن ته توهان جو چوڻ وٺندو ته اهو رشتو ڊاهيندو. ناني سياڻي، جيڪڏهن اهڙي ڳالهه آ، ادا جي دل مون طرف کان ميڻ ٿي وئي. ۽ هو منهنجي لاء ڀلو سوچيندو، پوء ته بس واهه واهه ٿي ويندي. چڱو هاڻ مان وڃان ٿي هينئر. ۽ سڀاڻي تائين 2000 ٺاهي رکجو، نه ته خبر اٿو نه مان سياڻي وجهنديمانو رڌي پڪي ۾ پاڻي. سائين هتي منهنجي لاء وڏو مسئلو ٿي ويو آ. توهان ئي ٻڌايو ته مان ڀلا ڇا ڪيان؟ زليخا، بانو بيگم ڇا ٿي چئي؟ هوء چوي ٿي ته مان تنهنجي گهر هلندس. ان جي ڪري ته هن گاڏي گهرائي آ. ها پر تو ان کي چيو ڇا؟ سائين مان ته ڪوڙ هڻي هڻي بيزار ٿي پئي آن. توهان ئي ٻڌايو ڀلا مان هن کي ڇا چوان؟ ته تو ڀلا بانو بيگم سان ڳوٺ وڃڻ جو پروگرام ٺاهيو آ ڇا؟ نه سائين نه. اگر جي ڳوٺ وياسين ته سڀئي راز کلي ويندا. ڳالهه ته ٻڌ اهو بانو بيگم کي ڪٿي تو تي شڪ ته ڪونه ٿي پيو آ؟ سائين شڪ ڪٿي؟ هن کي ته پوري پوري پڪ آ. هوء ته سڄو ڏينهن ثبوت تلاش ڪندي ٿي وتي. هن کي ثبوت هٿ اچي ويا نه ته هوء توهان کي منهنجي سامهون وٺي اچي بيهاريندي. زليخا ڳالهه ٻڌ. ڳالهه ٻڌ زليخا. جيترو ٿي سگهي نه ان راز کي لڪائيندي اچ. ٺيڪ آ سائين، هاڻي مان فون بند ٿي ڪيان. اگر جي بانو بيگم ڏسي ورتو ته وري وڏو مسئلو ٿي ويندو. هلو هلو منهنجي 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 ڳالهه ته زليخا زليخا. جيجا تهان. ڇا ڳالهه آهي؟ جيجا تهان ته آرام ۾ هئو نه. آرام ڪٿي آهي؟ تو آرام ئي حرام ڪري ڇڏيو. ڏيال، انهي چري جي ڪا خبر پئي؟ نه ادا، سڄو ملڪ رلي آيو آهيان، پر ادي ملهار جي ڪٿي به خبر ڪونه پئي. هن چري مان ته اڙجي ويا آهيون. اڳي ئي دلبر وارا هوش ۾ ناهن، وري هي چريو وتي ٿو اڪيلو گهمندو. جيڪڏهن انهن جي رخ چڙهي ويو نه، هڏ گڏ ڀڃي ڇڏيندس. ادا، دلبر وارا ملهار ۾ هٿ ڪونه وجهندا. توکي بخش ڪيو هون جو هن کي ڇڏي ڏيندا. درگاهه تي ڏسي آيو هوس؟ نه، درگاهه تي ته ڪونه ويو. انهي مستاني جو اصل ٽڪاڻو اها درگاهه آهي. تون اتي ئي ناهين ويو. تون وڃ، اتان به جاچ ڪري اچيس. ادا، گهر وڃان، ماني تيار هوندي. ٻه ٽي گرهه هڻي پوء وڃانس ٿو. مستانو به بک تي هوندو. تون هن کي ڳولي وٺي اچ، پوء گڏجي ٿا ماني کائون. ادا هن کي عشق جي چڪر ۾ بک ئي ڪونه ٿي لڳي. ڇو؟ اهو ماڻهو ناهي؟ هن کي بک ناهي لڳندي؟ سچ پڇين ادا، ادو سچو مستانو آهي. رات ڏينهن مستاني جي عشق ۾ گم آهي. هن کي بک لڳي ئي ڪونه ٿي. جيڪي ملندس ئي ڪونه، وتي ٿو اجايو هن کي ڳوليندو. ادا هاڻي ڪجهه به ٿئي پر ادو پنهنجي مستاني کي ڳولي ضرور لهندو. وريام وارا اسان جي مٿان اعتبار ڪري ويا يا اڃا شڪ ڪئي ويٺا آهن؟ سوٽ، اهي هاڻي پاڻ ۾ وڙهي مرندا. تون ڀليل آهين امير. وريام وارن ۾ ايتري سهپ ئي ناهي جو سلطان سان جهيڙو جوٽي سگهن. متان سلطان وارن مٿان ڪيس ڪن. جيڪڏهن سلطان وارن جي مٿان خون جو ڪيس داخل ڪن ٿا. پوء ته بابا سلطان وارا هٿيڪا. سوٽ، ڪيس ڪرڻ جو سوچيندا ضرور. سوچيندا ڇا؟ مون کي پوري پڪ آهي، هو سلطان وارن جي مٿان خون جو ڪيس ضرور ٺوڪيندا. ڇو ته سلطان وارن وريام کي سڱ نه ڏنو. ظاهر آهي اها ڪاوڙ به ته انهن جي مٿان اٿند نه. هوڏانهن وريام وارا ڪيس ڪن، هيڏانهن اسان به ڪوڙو سچو هنن مٿان ڪيس ڪيون. سوٽ، ڪوڙو ڪيس ڇو؟ توکي بندوق ٺوڪي سلطان وارن جي مٿان سچو ڪيس داخل ڪرائينداسين. يار تون مون پويان هٿ ڌوئي ڇو پيو آهين؟ جنهن ڳالهه جو اسان ڊرامو ٺاهيون پيون پر الائي ڇو مون کي انهي ڳالهه جو شڪ ٿي پيو آهي. ڪٿي اسان جي غير موجودگي ۾ سلطان وارا سچ ۾ اچي راڻي کي اغوا ته ناهن ڪري ويا؟ ادا ائين به ٿي سگهي ٿو. اسان جو ڪوڙو ڊرامو. سلطان وارن کي حقيقت بڻجي ڳچيء ۾ به پئجي سگهي ٿو. پر جي ائين ٿئي ٿو ته پوء اسان کي ڇا گهرجي؟ الائي ڪهڙي سزا پئي. ايترو محتاج ٿي ويو آهيان جو اٿي پاڻيء جو گلاس به ڀري پي نٿو سگهان. ڇا ٿيندو منهنجو؟ ڇا ٿيندو؟ نه زال چوڻ ۾ آ، نه پٽ چوڻ ۾ آ. نه ات وڃي الائي ڪهڙا وڻ وسايا. مالڪ، مالڪ، تون ڪا ڀلائي ڪر. ايترو ڪر جو گهمڻ ڦرڻ جهڙو ٿيان، نه ته هت ته اڃ ئي بک ۾ مري ويندس. مون واري رن کي رلڻ کان واندڪائي نٿي ملي. جي ٽنگ نه ٺهي ته پوء هن کٽ تي ئي ڌپ ڪري ايندس. ڪير به ڀر ۾ ڪونه ايندو. منهنجا مالڪ توکي پاراتا. توکي ٻاجهه پوندي. توکي ٻاجهه پوندي. هيء دنيا دردن جو درياء.